السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست محمد فیضان صاحب، میرے یوٹیوب چینل تے پئے وے اوچ ولاگر۔ تے یار اڄ بڑی وی آئی پی ڳالھ تہاکوں ݙسݨ والا۔ اڄ اساں آئے ودے ہیں یار، ایݙے اپݨے ماموں دے گھر۔ تے ماشاءاللہ اے ݙیکھو، میں ہݨ آیا، روشن بھائی کوں کال کیتے، تے روشن بھائی وی ساری اپݨی ٹیم جیڑھی ہے کال کیتے کہ آؤ یار ڄلوں ویڈیو بݨاوݨے کجھ۔ تے ماشاءاللہ ساݙے ویڈیو ݙیہدے پئے ہوسو، تے ماشاءاللہ بڑے وی آئی پی اساں چاچا آیا سرکی کنے روشن بھائی کوں، تے ویڈیو اے بݨیندے ہیں۔ ویڈیو ݙیکھݨ کوں پہلے ساݙے یوٹیوب چینل کر گھنو سبسکرائب، تے ویڈیو کر گھنو لائک، انشاءاللہ تہاکوں وی آئی پی ویڈیو ݙکھینوں۔ ہݨ میں انہیں دے اپݨی ٹیم دی انتظار کراں، تے ماشاءاللہ آ ڳئے۔ میں ہݨ کجھ ݙینہاں گھر ٻیٹھا، تے گھروں ٹور تے آیا، میں آکھیا سجلو میں آنا پیا۔ ہݨ ماشاءاللہ اے ݙیکھو، ماشاءاللہ اے ݙیکھو، ہݨ ساݙی ٹیم ساری آئی کھڑی ہے۔ تاں چاچے دا پہلے گیٹ اپ کیتے سے، یعنی کہ انہیں تیاری وغیرہ کروا تے بالکل وی آئی پی بݨائے سے۔ تھئی اپݨے گھر نال ہی کھڑے ہیں، الحمدللہ تے ویڈیو بݨیندے پئے ہیں۔ تاں اے ݙیکھو، اتھاں ویو ہی بڑا وی آئی پی ہے، شام the time ہے، اے ݙیکھو کریں کہ ماشاءاللہ۔ تاں ہݨ کݨکیں کپیاں شروع تھی ڳئن۔ اے چیک کرو، السلام علیکم میری ٹیم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ چاچا سائیں کیا حال ہے؟ واہ واہ، جیویں چاچا جیویں، تیری تے مثال ہی کیا نہیں۔ الحمدللہ، سارے ویورز کوں ہائے ہیلو کرو، ہائے ہائے ہائے۔ چاچا، اڄ تیری زندگی دی خیر ہووے۔ وی آئی پی ماحول بڑے کرے تو۔ چاچے the power ایسی ہے۔ واہ واہ، واہ واہ، حیاتیاں، حیاتیاں۔ روشن بھائی، الحمدللہ، اپݨا اکاؤنٹ بڑے وی آئی پی چلدا پئے۔ اے چیک کرو، چاچا ذرا کراں گے۔ اے چاچا ݙیکھو، اے ذرا چاچا ہے۔ چاچے کوں سلام نہیں کرݨے توں۔ اساں ہے نا، چاچا ٻیا تے کوئی ضرورت ہے۔ ہاں، سلام کرو۔ اے رے، اے کیا ہوسی؟ جلو، جلو، جلو۔ وے چاچا سائیں دی منجلی کوں نہ چھکو۔ چلو، آؤ، اے رے، چھوڑو ہݨ یار۔ ویڈیو سٹارٹ کرݨے ہیں تے یار، جلو۔ چاچا سائیں، جلو ہݨ ماحول بݨاؤ اتھے کہ جلو ویڈیو دا سٹارٹ کروں۔ کجھ نظر دا نہیں۔ وے، وے، کون ہے، کون ہے؟ اوئے، اوئے، چاچا ڳیا پیا تاں ویڈیو ختم تھی ونڄݨی ہے یار، جلو آؤ۔ اے ݙیکھو، اے ساݙے نال ویڈیو بݨویسی۔ ݙاند بھائی۔ وے حرام موت نہ مرواؤ چاچے کوں۔ چلو، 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 چلو۔ اوݙے اوشا دا غریب کرا تی کرے۔ اچھا، ہݨ میری ڳالھ سݨو۔ میرے ویورز، ایݙے ٻیٹھے ہن تاں ماشاءاللہ ہݨ پتہ ویڈیو سٹارٹ کرݨی ہے۔ اے چاچا آندا پئے، ٻہوں جلدی تہاݙے کنے۔ تے انشاءاللہ تاں شوٹنگ اپݨی وچ ݙکھیسوں تہاکوں ساݙی شوٹنگ کیویں تھئی ہے تے ماحول کیویں بݨے ہے۔ تے اے ݙیکھو ساݙے گاؤں دا ماحول ہے، بڑا ہی وی آئی پی ماحول ہے۔ چاچا ہݨ شہید تھیندا، ہݨ ݙاند شہید کرݨا چاچے کوں۔ ہاں، چاچا اندھا تھیا ودے، چاچے دی اچانک دید آ ڳئی ہے ݙاند دی وجہ۔ چاچا ݙاند ݙاڈھی چاتے ہوندے یار، تیرے ایک حیرت ہے۔ اچھا یار، ساݙے یوٹیوب چینل تے ویڈیو انشاءاللہ آمسی، تاں سارے دوستیں نے کمنٹ کر تے ݙسیں تہاکوں ویڈیو کیویں لڳی ہے۔ تاں اے ݙیکھو، تھنک بیک گراؤنڈ بڑا وی آئی پی ہے، ماشاءاللہ وی آئی پی ماحول بڑا کرے۔ جی ہاں، لائک کرو، کمنٹ کرو تے ویڈیو سبسکرائب کرو، انشاءاللہ ہݨ ویڈیو ختم کر تے ملدوں۔ چاچے دا وی اے کیا تھی ڳیا؟ ٹک ٹاک۔ اے انٹرو تھی ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، انٹرو تھی ڳیا۔ انشاءاللہ ملدوں اڳلی ویڈیو ہے، ساݙی ویڈیو کوں لائک کرݨا، چینل سبسکرائب کرݨا۔ ماشاءاللہ ہݨ ساݙی ویڈیو ختم تھی چکی ہے۔ اے چیک کرو، اے ݙیکھو، اے سارا چاچا کھڑے، ماشاءاللہ چاچا ݙانگ وی چاتی ودے، ݙانگ دا چاچا تیݙی۔ وی آئی پی ماحول بݨے۔ ماشاءاللہ ویڈیو بھر ڳئی ہݨ، انشاءاللہ اساں ویڈیو بھیجیسوں، ساݙی ویڈیو کوں لائک کرݨے، کمنٹس کرݨے تے ویڈیو کیویں لڳی ہے تہاکوں۔ ساݙی ویڈیو ختم تھیوݨ پہلے ساݙے یوٹیوب چینل کرو سبسکرائب تے ویڈیو کرو لائک۔ اللہ حافظ۔ اے ݙیکھو۔